بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 7 تاریخ ہے ربیع الثانی دی، 1 تاریخ ہے اکتوبر دی، 17 تاریخ ہے اڄ اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو تے میں تہاکوں ݙسیساں اللہ دا ہووے کرم تے اللہ دے انساناں دے ہوون دعائیں نال تے انسان کوں کجھ نہیں تھیندا۔ حیرت انگیز ڳالھ ہے، دنیا دے وچ 21واں بندہ ہے جیندی کہاݨی تہاکوں میں اڄ سݨویساں، تساں حیرت زدہ تھیسو۔ اوندے علاوہ میں تھوڑی جہی ڳالھ کریساں گلوبل صمود فلوٹیلا۔ سݨدے کھڑے ہوسو، غزہ دے واسطے امداد ویندی پئی ہے۔ امداد کئیں بھیڄی ہے، کیویں ویندی پئی ہے، ڳئی ہے، نہیں ڳئی، تھیسی کیا، ایندے بارے تہاکوں تھوڑی جہی بریفنگ ݙیساں۔ لیکن اوں کنے پہلے اے ݙسا ݙیواں کہ 4 روپے کجھ پیسے، 7-8 پیسے ڈیزل دی، پٹرول دی قیمتیں اچ اضافہ حکومت کر ݙتے۔ جیلے تیل پواوݨ ونڄو، ایں اضافے کوں ذہن اچ رکھسو۔ اوندے علاوہ ہک افسوس دی ٻی ڳالھ ہے، او اے ہے کہ ساݙے داجل دا علاقہ ہے، نواحی ہک وستی ڈھانڈلے آلا، اتھوں دی ڈھانڈلہ برادری دے ترائے نوجوان اڄ اللہ کوں پیارے تھی ڳئن۔ ترائے آپت دے وی رشتے دار ہن، ترائے ڈھانڈلے تھیندن۔ اللہ تعالیٰ اپݨا رحم تے فضل فرماوے یار۔ ہک نوجوان ہارٹ اٹیک نال فوت تھئے، ݙو نوجواناں کوں کینسر تھئے۔ اساں سویل دا استدعا کریندے رہے ونوں، آواز اٹھیندے رہے ونوں کہ کینسر ساݙے خاص کر ڈیرہ غازی خان ڈویژن کوں بڑا متاثر کیتی ویندا ہے۔ شہباز شریف صاحب آئے ہن، جلسہ کیتا نے، بڑا اعلان کر ݙتا نے کہ کینسر ہسپتال دیرے کوں بݨا کے ݙیندے پیوں، لیکن کوئی پیش رفت کائنی تھئی۔ محترمہ مریم نواز صاحبہ پچھلے ݙینہوار آئن ڈیرہ غازی خان بسیں دا افتتاح کرݨ، اتھاں ہی انہیں ایہا فرمان جاری کیتے کہ اویس خان لغاری جتھاں آہدا پئے کینسر ہسپتال بݨیندے پیوں، اللہ ڄاݨے کݙاں بݨے، کینسر اساکوں تباہ کیتی ویندا ہے۔ بڑا پھیل چکی ہے اے بیماری، یقین کرو اے اتنی تکلیف دہ بیماری ہے کہ جیڑھے گھر دے وچ لڳدی ہے اوندے وچ گھر وچ کشا نہیں رہ ویندی۔ بالآخر بیچارہ انسان ہی چلیا ویندا ایں دنیا دے اتوں، یعنی ݙواڑے ݙواڑے نقصان۔ میݙے وسیب کوں بچایا ونڄے۔ اساں ولا ہک دفعہ مطالبہ کریندے پیوں حکومت وقت کنے کہ جلدی اقدامات اٹھائے ونڄن ایں سلسلے دے وچ اور ساݙے نوجوانیں کوں بچایا ونڄے۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ گلوبل صمود فلوٹیلا، اے کیا چیز ہے؟ اے بیسیکلی حکومت دا ناں، مختلف ملکیں دیاں جیڑھیاں تنظیماں ہن، سماجی تنظیماں، جیویں اساݙی جماعت اسلامی ہے یا ٻیاں مختلف جیڑھیاں تنظیماں ہن، او ہن۔ ایویں دنیا دے تقریباً 14 ملکیں دے علاوہ بے شمار یورپی ملکیں دے لوکیں سامان کٹھا کیتے۔ ایں سامان دے وچ غذائی امداد شامل ہے، ادویات شامل ہن اور دیگر انسانی ضروریات شامل ہن۔ ٻہوں سارے جہاز ہن، تقریباً 50 دے قریب جہاز ہن، جیڑھے سمندری رستے دے ذریعے غزہ ویندے پن، اتھوں دے لوکیں کوں اے چیزاں پہنچایاں ویسن۔ اساݙے پاکستان دے سینیٹر مشتاق احمد صاحب وی نال ہن پئے۔ ایں ویلے دی اطلاعات دے مطابق غزہ کنوں صرف 100 کلومیٹر دے فاصلے تے اے قافلہ پہنچ چکے اور اے ہائی رسک جیڑھا زون ہے، ہائی الرٹ زون ہے، اسرائیل دی طرفوں قائم کیتا ڳئے، اوندے اندر اے داخل تھی چکے قافلہ۔ اسرائیل اعلان وی کر چکے کہ اے محاصرہ نہ تروڑݨ ݙتا ویسی، کیونکہ اے ہک کمینہ ملک ہے۔ ایں ہسپتالیں کوں نہیں چھوڑیا، سکولیں کوں نہیں چھوڑیا، امدادی مراکز کوں نہیں چھوڑیا، لوکیں کوں آہدن آؤ تاں کٹھے تھیوو، فلانی جا خوراک ݙیسوں، اتھاں کھڑیاں کھڑیاں 100-100 بندے کوں فائرنگ کر کر مار ݙیندن۔ اے اس قسم دا غلیظ دشمن ہے، غلیظ ذہنیت رکھݨ والا، ایں کنوں کہیں وی شے دی توقع کیتی ونڄ سڳدی ہے۔ بیسیکلی اے دنیا دے مختلف ممالک دے تنظیمیں جیڑھے ہے نا، ایں محاصرے کوں تروڑݨ دے واسطے اے قافلہ جیڑھا ہے روانہ کیتا ہا، جینکوں گلوبل صمود فلوٹیلا آکھیا ویندا پئے۔ اوندے وچ پاکستان، بنگلہ دیش، عمان، ترکیہ، انڈونیشیا، ملائیشیا اور ٻئے ڈھیر سارے ملکیں دے علاوہ آسٹریلیا، سپین، جنوبی افریقہ، سلوینیا، مالدیپ، آئرلینڈ، اس قسم دے ملکیں جیڑھا ہے نا امدادی سامان بھیڄا ہا۔ ہݨ تساں اساں دعا کیا کرݨی ہے؟ تساں اساں دعا کرݨی ہے کہ اللہ کرے خیر خوشی دے نال اے سامان ساݙے فلسطینی مظلوم بھراویں تک پہنچ ونڄے، کیونکہ انہاں دے حالات ڈھیر سارے خراب ہن۔ اللہ تعالیٰ انہاں تے رحم کرے۔ میکوں یاد آندی ہے او ڳالھ کہ فلسطین دے حق وچ اسلام آباد وچ مظاہرہ تھیندا پیا ہا۔ سینیٹر مشتاق صاحب او مظاہرے دے وچ موجود ہن۔ پولیس چاہندی ہئی کہ مظاہرہ نہ کرو، او منتشر کرݨ واسطے آئن۔ سینیٹر مشتاق صاحب ریزسٹ کیتے انہاں دے اڳوں، تے ہک پولیس والا ایویں ہتھ کر کے انہاں کوں آہدے، جے تیکوں اے جیڑھا شوق ہے، توں غزہ لڳا ونڄ۔ او جوان تقریباً غزہ پہنچݨ والا ہے اور انشاءاللہ پہنچ ویسی۔ اساݙی، تہاݙی یا دنیا دے مختلف ملکاں دی ݙتی ہوئی امداد انشاءاللہ ساݙے فلسطینی بھراواں کنے پہنچ ویسی۔ ایہہ معلومات دی نیت نال میں تہاکوں ݙساں چا۔ ہݨ اندوں اوں ڳالھ والے پاسے جیڑھی ڳالھ حیران کن ہے۔ حیران کن ڳالھ ہے کہ ساݙے علاقے راجن پور دا ہک نوجوان جیندا ناں حامد ہے، او سیلاب زدگان دی امداد دے واسطے الخدمت فاؤنڈیشن دی طرفوں لوکاں کوں امدادی سامان ونڈیندا ودا، تقسیم کریندا ودا، تے ہک کتے جیڑھا ہے اونکوں پٹ گھدا ہے۔ کتا چھتا ہووے یا جس قسم دا ہووے، ویکسین لواوݨی پوندی۔ ایں نوجوان کوں ویکسین ہی مکمل لوائی ڳئی ہے، اوندے باوجود اے نوجوان جیڑھا ہے باولا تھی ڳئے۔ اینکوں ہسپتال داخل کیتا ڳئے۔ ایندی قسمت کہ ایندا ایشو جیڑھا ہے سوشل میڈیا دے اتے آ ڳئے، مختلف لوکیں پوسٹاں لائن، ایندے واسطے دعائیں کرݨ دی اپیل کیتی ہے نے۔ ایویں مطلب ہے سیاستداناں دی نظر دے وچ اے معاملہ آئے۔ ساݙے صوبائی وزیر ہن معدنیات دے سردار شیر علی خان گرچانی، نوجوان لیڈر ہن، اے ہسپتال پہنچن، حکومت دے نوٹس ݙتے نے۔ حکومت نے اینکوں بہترین طبی سہولیات، علاج معالجے دیاں جیڑھیاں ہن مہیا کیتن، اینکوں لاہور ریفر کیتا ڳئے، اچھی ادویات ݙتیاں ڳئن اور اڄ الحمدللہ ایں نوجوان دے جیڑھے سارے ٹیسٹ کیتے ڳئے ہن، اے باولے پن دے مرض کنے صحت یاب قرار ݙے ݙتا ڳئے۔ ہݨ کوئی بندہ حکومت دا شکریہ ادا کیتی پئے، کوئی سردار شیر علی خان دا کیتی پئے، کوئی کہیں دا کیتی پئے، لیکن میں آکھساں اے اللہ دی ذات دا شکر ہے کہ اوں نوجوان کوں صحت ݙتی ہے۔ تساں لوکیں دیاں دعائیں ہن، اوندے نال اے سب کجھ ممکن تھئے۔ اللہ تبارک و تعالیٰ اپݨا ایں نوجوان دے اتے کرم کیتے۔ ویسے ساݙے سرائیکی دی وی ہک مثال ہے کہ ہتھ دا ݙتا جیڑھا ہے او اڳوں اندے۔ جوان کیا کریندا ودا؟ امدادی سامان ونڈیندا ودا لوکیں کوں۔ اللہ راضی تھی پئے، تساں لوکیں دعائیں منگین، اللہ سݨ گھدن۔ اور حیران تھیسو کہ پوری دنیا دے وچ صرف 21 لوگ ایسے تھی چکن ہݨ تک، 21واں نوجوان ہی ہوا، 20 پہلے، جیڑھے باولے تھی کرہیں ولا صحت مند تھی ڳئے۔ کہ جیڑھا اللہ دا کرم ہے۔ میں شکریہ ادا کرنا سب کنے پہلے اللہ تبارک و تعالیٰ دی ذات دا، اوندے بعد اگر حکومت نے کوئی اقدامات اٹھائے نے نوجوان کوں اچھا علاج ݙیوݨ دیاں، انہیں دا شکریہ۔ جنہیں لوکیں ایندی ونڄ کے عیادت کیتی ہے، انہیں دا شکریہ۔ جنہیں لوکیں گھر ٻہہ کرہیں دعائیں منگین، انہیں دا شکریہ۔ جنہیں نوجوان دے واسطے سوشل میڈیا دے اتے آواز اٹھائی ہے، انہیں دا شکریہ۔ اوندے بعد مبارکباد ایندے رشتہ داریں کوں، ایندے دوستیں کوں، ایندے گھر والیاں کوں۔ اللہ تبارک و تعالیٰ کرم کیتے۔ اللہ تبارک و تعالیٰ تساں ساریاں دے اتے اپݨا کرم فضل کرے۔ اللہ تبارک و تعالیٰ کئی اینجھاں موذی امراض ہن جیڑھیاں انسان کوں تکلیف ݙیندن، انہیں کنوں تہاکوں نجات عطا کرے۔ تساں ہسدے رہو، وسدے رہو، جتھ وسو، اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ میکوں دعا یاد رکھیسو، جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔